ہسٹری میکر بلوچی۔ رینبو ءَ 86 ءَ ما لگتاں، 87 ءَ ما ٹرانسفر کو، پدا بلو ءَ پوسٹے ہالیگا۔ ما شتاں بلو ءَ، گڑا ہیڈ ماسٹر بیتاں، 87 ءَ من در اتکاں، 88 ءَ ما شتاں داخلہ زو بی ایڈ کو۔ آ بری و مارا چہ پیسر یعنی تعلیم یافتہ نہ بیتا۔ مارا چہ پیسر بنیاد ءَ ما بیتگیں کہ ما استیں مند توکا میٹرک کتا، تقریباً ما بیتگیں، دگہ نہ بیتا۔ جی ہو، اے ٹیم ءَ استیں 79 ءَ مئے ادب ءِ سنگت استیں گل محمد وفا ءَ۔ آ ٹیم ءَ ما استیں، ہو، محنت ما سک کتا، من اندازہ رستگاں، من جند سکیں غریبیں مردمے بیتا، بلے من محنت مردمے بیتگاں۔ نیمی بیتگاں، بلے محنت کتا۔ مردم گندے تو سکتے مردمے، بلے من سکیں جوکری ءَ مذاق کناں۔ من گوشاں من دیوان توکا بور مبی مردم۔ ما یہ بکندینا کجا وڑے نہ وڑے۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمند، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءَ زند ءِ جتا جتاہیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گند و نند کنیں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم مجلس ایں کہ واجہ ءِ سیادی گوں علم و زانش ءَ، بزاں چہ پیشہ ءَ یک استادے، یک ٹیچرے۔ و منی وش بہتی ایں کہ من واجہ ءِ دیما نشتگاں و آئی ءِ انٹرویو کنگا ہاں۔ میٹرک ءَ کہ استیں منی ممتحن بوتا، منی چکاس گروک بوتا واجہ۔ اے منی واسطہ شرف اے۔ واجہ شاعرے نہیں، موسیقارے نہیں اور نبشتہ کارے نہیں، بلے گوں شعر و ادب ءَ گوں واجہ ءِ مزنیں نزیکی است۔ گل محمد وفا، مبارک قاضی، طاہر پیشکانی، بلوچی ءِ دگہ مزن نامیں گشندہ شاعر استاں۔ واجہ ءِ سنگت، ہم نیاد، ہم گنگل، کلاس فیلو بوتگ انت۔ ما مرچی چہ واجہ ءَ آئی ءِ تعلیمی سفر ءِ بابت ءَ جست کنیں و ہمے لبزانکی سنگتاں گوں واجہ ءِ نند و نیاد بوتا، سنگتی بوتا، لہتے یادداشتاں واجہ ءِ ما لوٹیں کہ آ شمئے دیما بیاریں۔ مرچی گوں ما ہمتران انت واجہ ہیڈ ماسٹر صمد صاحب۔ سر، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ۔ سلامت بات ئے۔ تئی منتواریں واجہ، تو مارا وہد دات، تو گوں ما ہم دیوان ئے، ہم مجلس ئے، تو پہ ما شرف ئے تئی گوں ما نیاد کنگا ئے، دیوان کنگا ئے۔ شمئے وتی لائقیں واجہ، باز مہربانی، قابل احترام ئے شما مئے واسطہ۔ سلامت بات ئے واجہ۔ اچھا واجہ، ما اولی جست مئے گوں تو ایش انت کہ تو مارا وتی تعلیمی سفر ءِ بابت ءَ بگوش کہ تو چے چے ونتا بندات ءَ، چونکہ تو مند ءِ نندوکے ئے، مند ملا فاضل ءِ، ملا قاسم ءِ ہند ایں۔ تو چے ونتا، تئی بنداتی زمانگ کسانی ءَ چون گوستا، تعلیم چون حاصل کتا واجہ؟ جی، ما واجہ شمئے منت ءَ گریں کہ شما مارا انٹرویو کنے و جست کنے، شمئے ہر وہدا قابل احترام ایں مئے واسطہ، و ہرچ شاعری و ادیبی مئے واسطہ مئے دلایاں۔ ما واجہ مئے آ بری و مارا چہ پیسر یعنی تعلیم یافتہ نہ بیتا۔ مارا چہ پیسر بنیاد ءَ ما بیتگیں کہ ما استیں مند توکا میٹرک کتا، تقریباً ما بیتگیں، دگہ نہ بیتا۔ ما میٹرک کو، ما وتی کاغذ راہ داتاں۔ کجام سال ءِ سر؟ اے تقریباً 79 ایں۔ 79 ایں۔ 79۔ او ما شتیں میٹرک کو، گڑا ما شتیں کالج ایڈمیشن زو 79۔ بلے ما نزان کہ سائنس چی اے، آرٹس چی اے، علم چی اے، ما اے چیز نزان، نوکری رسی، اے چیز ما کس مر نگوشتگا گوں۔ گڑا ما داخلہ کہ زو اودا، ما نے سنگت کہ دیتاں، بازیں سنگتی مختلفیں جاگہاں اتکتاں، جمک ءَ بال نگور ءَ لہتے اتکگا، چہ پنسنی ءَ گوادر ءَ لہتے اتکگا، و مختلفیں علاقہاں مردم اتکتاں، سنگت اتکتاں، اودا داخلہ زو، گڑا مارا اودا واقفیت بی، آہاں درستاں گوں ہور تور بیتیں۔ نے مئے وانگ ہمدا چہ شروع بی، یعنی میٹرک ءَ۔ بنیاد ہمدا چہ شروع بی۔ ہائی سکول مندا اے وہدے است ات؟ ہائی سکول است ات، جی، اچھا، بلے۔ ہاں، ہائی سکول است ات 79۔ نے ما کہ ادا اتکیں گڑا ما استیں مئے وانگ ہمدا چہ شروع بی، نے ما زان کہ علمی ہستیں، وانگی ہستیں، سنگت ہستاں، نے ما زان، ما دنیا اودا ما ہچ نہ زانتگا۔ ما ادا کہ اتکیں ادا گل محمد وفا صاحب ءَ مئے شاعر، مئے سنگت ہمودا، باز سنگتاں استیں مختلفیں علاقہ اتکتاں۔ جی۔ گڑا ما درو یک جاگہ بیتیں، ما استیں اودا علم حاصل کو، بلے ما ہچو نزان کہ ما دنیگا چی بوانیں۔ مثلا سائنس چی اے، آرٹس چی اے، ما شعبہ نزانتا۔ ہچ شعبہ ما نزانتا سر۔ رندا گڑا ہمے ما آستہ آستہ، آستہ آستہ سکاں کو۔ نے ہمیدا چہ مئے چون شروع بی سر۔ شما پدا اتکے تربت ءَ وانگا؟ تربت ءَ سر، تربت ءَ، تربت ءَ داخلہ۔ 79 ءَ۔ 7 تربت ءَ داخلہ۔ ہاں۔ تربت ءَ اے وھد ءَ تئی کہ استیں، تئی ادب ءَ گوں اے دلچسپی ہمدا تربت ءِ زمانگ ءَ کہ تو شاعراں گوں سنگتی، گلوکاراں گوں سنگتی، گشندہاں گوں، اے کئے کئے اے زمانگ ءَ، تئی کالج ءِ زمانگ ءَ کلاس فیلواں یا سنگتاں چون کنگ؟ جی ہو، اے ٹیم ءَ است 79 ءَ مئے ادب ءِ سنگت استیں گل محمد وفا ءَ، آ ٹیم ءَ۔ وانگا اتوں گوں شما؟ گوں ما ہمراہ وانگا ءَ جاگہ ہو۔ جوان۔ نے، ادا دے باز سنگت نیست، بلے مارا ادب ءَ، بلوچی ءَ، بلوچ قوم واسطہ مارا سک دوستی است۔ مارا است دوست بیتاں، ہر یکے کہ زبان ءَ دیما بو، مارا سک دوست بی۔ ما استیں شعر و شاعری، ہما بلوچی کلاسیکل است شاعری کہ است، مارا سک دوست بی، ما گوش داشتہ ایشاں۔ اور اے شاعر کہ بیتگاں، ما باز عزت داتگاں، مارا آہاں دوست بیتا، لفظ ہمے است۔ گڑا ما ہمشہ سنگت منگت رو یک جاگہ بیتیں ہمودا، آ ٹائم بی ایس او دورا، ما بی ایس او آ بیتگیں۔ بی ایس او سنگت ہمودا مئے واسطہ استیں، باز قابل احترام تا، مارا طریقہ سوج دا، وڑ پیمے سوج دا۔ ہمے طریقہ۔ اچھا، شما تو انچو من گوشت کہ نبشتہ کاری نہ ئے، شاعری نہ ئے، اسپورٹس مین ہم نہ ئے، بلے مندا منی اشکنگا شما اسپورٹس حوالہ ہم باز کار کتا، کلب پچ کتا، سنگتاں سپورٹ کتا۔ اے کجام، چی چی بوتگاں؟ فاضل کلب منی کرا شمئے زمانگا جوڑ فاضل کلب جنرل سیکرٹری وجہ من بیتگاں، ہما بریک ما جوڑ کتا، فاضل کلب جنرل سیکرٹری من بیتگاں، ایشی واسطہ ہما ٹائم با کہ لک کلدار سک باز بیتا، من و حامد علی مئے بلو ءَ نشتا رندانے۔ من و حامد علی اتکیں ادا استیں، فاضل کلب واسطہ باز سامان زرتا، آئی واسطہ فرنیچر، آئی واسطہ استیں ٹیبل ٹیننس، آئی واسطہ استیں مختلفیں لیب سامان ما زرتا، چونا برتا۔ و منا یاد ہیں آ ٹائم پہ استیں، ما کہ ملتنگوں، مئے شاعر ادا قرآن گل مارا۔ ظفر علی ظفر۔ انا، ما کہ بے حال بخشی پتیں، مراد ساحر صاحب۔ ہاں، مراد ساحر۔ مراد ساحر، ما یک الفاظ یک اٹتگتیں آئیے کہ اے جہان آلودگیں تحقیق داریت زہرمار، نوش کنت یکی حلوہ و نیش دگر 100,000۔ واہ۔ ما ہمے الفاظ ءَ گٹتیں، گڑا ما مراد ساحر صاحب کرا شتیں، آئی ءَ مارا ہمے سیدھا کو دا لکھتے داتے۔ گڑا ما اے بورڈ ءَ لکھتگا فاضل کلبیگا مندیگا۔ ہاں۔ او آ ٹائم ءَ ما بنیاد ءَ شروع کتگا۔ گڑا سوشل ویلفیئر والایاں مارا سپورٹ کتگا، مارا اے زر داتگ تاں، ما استیں سامان زرتاں، ما انچو ایماندار بیتگیں کہ ما یک کلدارے و نہ وارتا اے زر۔ اے 80 ءِ زمانگی؟ اے ہو، 80 ءِ لگ بھگ۔ 80 ءِ زمانگی۔ کلب ءِ توکا چی بوتا؟ وہدی موسیقی بوتا، مشاعرہ بوتا، دگہ میوزک بیتا، کلب توکا استیں ٹی وی بیتا، کلب توکا ما استیں مختلفیں ادواراں استیں اودا میٹنگ کتا، نشتگیں، ہمے سماجی بہبود واسطہ یعنی کار کتا کہ سنگت مروان دگہ نشئی چیزی آ ودا نشہ و کم بیتا، مئے وہد ٹیم با نشہ نہ بیتا، ہر یک کہ سگریٹے کشتا یا ترستا قدرتی آ ٹیم نشہ مشہ کم بیتا، بلے سنگت درو انوالو بیتگاں، اتکگاں کلبا نشتگاں تو ما استیں کلب کار دیما برتگاں۔ واہ۔ تو بندات ءَ کجام سنہ ایز اے ٹیچر اپوائنٹ بوتے ہو؟ ریٹائر ہو تو ہیڈ ماسٹر تے ریٹائر بوتے ہو؟ ما 83 ءَ سر ٹیچر بیتگاں، 83 ءَ۔ ہمودا وتی میتگا لگتے؟ میتگا لگے، اوزی ءَ ما لگتگاں۔ او 83 ءَ ما استیں، جے وی ٹیچر بیتگاں۔ پدا ما 86 ءَ استیں انٹرویو بی تربت ءَ، گڑا ما استیں انٹرویو دا، ما ایس ایس ٹی بیتاں۔ ما ایس ایس ٹی بیتاں، گوکا پوسٹے ہستا، منا ڈی او ءَ گوت گوکا لگائینا۔ ہاں۔ بلے مئے سنگتے ہستا عبدالحی، عبدالحی صاحب ءَ گوا گوکا تو ملک منا دشتا کس پجن یار، یہ پوسٹے زرے بگوا حالگا، یکی گوکا حالگا ایس ایس ٹی ہے۔ ہاں۔ شی تو برو زرے بگوا کہ اودا تی قوم ہے، مردم ترا پجا کاراں، منا پجا نیاراں۔ من گو شریں، گڑا من شتاں زریں بگو 86 ءَ۔ من لگتاں 87 ءَ من ٹرانسفر کو پدا بلو ءَ پوسٹے حالیگا۔ من شتاں بلو ءَ گڑا ہیڈ ماسٹر بیتاں، 87 ءَ من درتکاں، 88 ءَ من شتاں داخلہ زو بی ایڈ کو۔ ہاں۔ او 89 ءَ بی ایڈ کلیئر کتا۔ صحیح۔ او 89 ءَ۔ ہاں۔ گڑا ما ہستے، پکا گڑا ہیڈ ماسٹر بیتے۔ پروفیشنل فیلڈ ءَ کہ ہستے تو ما کہ میٹرک ءَ تمپ ءَ ایگزام دئیگ ءَ اتیں، غالباً 92 یا 91 ءَ، جی۔ تو کہ استیں مئے ممتحن اتئے، چکاس گروک اتئے۔ گندگ ءَ گوشے صمد صاحب کہ استیں طبیعتاً سختیں مردم۔ آیا تو وتی پروفیشنل لائف ءَ رند ءَ کہ متی عام لائف ءَ گندیں کندوک، مسکرا، وش دل، دوست داروکیں مردم، پروفیشنل لائف تئی چون گوستہ، چون بوتگ؟ پروفیشنل لائف منی ہمے طریقہ گوستہ، واجہ ما چون خوش مزاجیں مردمے بیتگاں، ہر وہدا مزاق، جوک، کندگ، منی مردم، منی اے سوسائٹی ءَ کہ مردم نشتہ، سنگت نشتگاں، نندو بیتگاں، ما ہر وہدا کوشش کتہ سنگتاں بکندیناں۔ جی۔ ہر وہدا ہستیں، ما گوشتہ ایشاں مردم بکندیناں، بکنداں بلے۔ صحیح۔ ما آ ٹیم ءَ ہستیں، من و قدرتی و ٹیچری نیمگ ءَ ما اتکگاں۔ منی ہستے چوین بیتگ، ما اول اولپرا واجہ گپ شک ما و قدرتی ایجوکیشن نیمگ ءَ اتکاں۔ منی ہستے لائف ما درزی بیتگاں، من دکان کشتہ بنیاد ءَ ہما 70 تقریباً چوینا درزی من داشتہ، من گد کٹائی کتہ، ہاں داتگاں، ہاں ہستیں۔ گد سلائی کتگاں، مردماں ما آ ٹیم ءَ گدانی کرایہ ما 5 کلدار، 40 کلدار، 30 کلدار گپتا۔ اچھا، ہاں۔ ہما ٹیم ءَ۔ پدا ما ہستے موٹر سائیکل زو گڑ ما پاسنجر کشتا، پاسنجر سک باز کشتا۔ اچھا، محنتی مردم ما ہستے ہو محنت ما سک کتا، من اندازہ رستگاں، من جند سکیں غریبیں مردمے بیتا، بلے من محنت مردمے بیتگاں۔ واہ۔ نیمی بیتگاں، بلے محنت کتا۔ واہ۔ ما پاسنجر کشتہ، چدا ہستے مردم سوار کتگاں لانچا، کرگا برتگاں، واجہ غلام قادر دستا داتگاں، لانچا سوار کتگاں۔ کرگ کجا ایں؟ کرگ ہیرانا۔ ہاں، ہاں۔ او۔ ادا مندا چہ سوار مندا چہ سوار کتگ، 400 کلدار کرایہ واہ، بیتا واہ، ٹیم۔ واہ، واہ، واہ۔ باز من شمارا برتا۔ سلام ہے واجہ۔ ہاں، باز من برتا، من یاد مردم آنے مرتگاں بس دیرے گپ۔ بلے باز ما برتا کرگا، پٹھان ما باز کشتا استیں، برتا پیشنا برتگاں، انگو برتگاں، پاسنجر ما کشتا۔ واہ۔ او۔ ہاں۔ آ ٹائم پر۔ گڑا واجہ انو تئی کہ اے اسٹوڈنٹ کہ تئی کرا ونتا، مندا، تو مختلف جاگہ پوسٹ بوتگے، وانینتگاں، تئی انو ہما اسٹوڈنٹ آ کجا کجا ہاں، چے کنگا ہاں، ڈاکٹر یا تو کہ انجینئر یا چوشیں نام یا چوشیں شعبہ یا تو کہ ہستاں کہ تو آنا گوشت کت کنے تاکہ مئے چاروک اے چیزا بزاناں۔ جی او، تقریباً خاموش صاحب ہستیں، مئے اسٹوڈنٹ ڈاکٹر ہستیں باز۔ جی او، ڈاکٹر سک باز ہستیں، مئے گاں ہستیں، وزیر ہستیں۔ واہ۔ حاجی اکبر آسکانی ہستیں، منی اسٹوڈنٹ بیتا، شش و ہفتی دا ونتا، آئیے مستریں برات عبدالوہاب آ ہستیں، منی اسٹوڈنٹ بیتا۔ بلو توکا چوشیں طالبے نیستیں کہ آ مئے اسٹوڈنٹ نہ بیتا۔ چوشیں مردمے نیستیں تقریباً ما یک کلاسے نہ دو کلاس ما ہستیں، آ لازم وانینتا۔ واہ۔ مئے کرا اسٹوڈنٹ بیتا، اگن یک حرفے بوانینے، آ ہستیں استاد شمار بینا۔ صحیح، صحیح۔ تقریباً ٹوٹل مئے شاگرد ہستاں۔ ہمے تئی شاگرد کہ ڈاکٹراں، انجینئراں، وزیراں، اگہ کدی جاگہ یے ترا دوچار کپاں، گڑا ہا تئی گوما چون پیش کایاں؟ اے استاد۔ سک باز مئے عزت کناں، واجہ ما گوشیں ما و ہمے کمائیتگاں، مارا ایچو کہ عزت دیاں، نی ما ہمے دلا گوشاں، ما ہمیشہ ما کمائیتگاں، ما رسگایاں۔ واہ، واہ، واہ۔ او۔ واجہ 80 ءِ زمانگ ءَ کہ تعلیم بوتا، ایجوکیشن بوتا، طالب ءِ گوں استاد ءِ یک سیادی یے، رشتہ یے بوتا، آئی ءَ تو مرچی زمانگ ءَ چون گندے؟ ہنی واجہ باز فرق ایں۔ آ 80 زمانگ ءَ طالب ءَ مئے سک باز عزت کتا، ما استاداں، ما وتی طالب وتی چک سمجھتگاں، وتی لوگ چک سمجھتگاں، یعنی ما نہ گوشتگ کہ اے مئے چک، اے درآمداں، ما گوشتگ اے مئے چک، ہنیگیں کہ چک مئے ہستاں، وتی ذاتی، ما گوشتگ اے مئے چک، آ مئے چک۔ ما انشاءاللہ ہچبر طالب چوینا نہ سمجھتا و ہمے بدولت بیتا، اللہ شکر کہ مارا اے اندازہ رستگیں۔ صحیح۔ اور رندا ما 19 گریڈ ءَ رستگاں، ڈپٹی ڈی او بیتگاں، تنخواہ منی شر بیتا و الحمدللہ ما ہر وہدا گوشتا، یا اللہ شکر کہ ما ہمے چیزا ما درو وتی چوک سمجھتگاں، مارا ہمے ثمریں مارا اللہ داتا، مارا اے اندازہ رسیتگی۔ واہ، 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 زبردست۔ جی۔ کالج لائف ءَ گل محمد وفا کہ تئی کلاس فیلو اے زمانگا، ما اشکتہ کہ ظفر علی ظفر ءِ یک شعرے ءَ چہ وفا صاحب سک متاثر بوتا، کپوتاں پہ دل ءِ زیماں بنالت، زہیری نالگاں ساہتے بدارے۔ اے چونیں آ ٹائم ءَ لائف چون بوتا، زندگی چون بوتا، شمئے کالج لائف چون بوتا، وفا ءِ گوما چونیں سنگتی بوتا، چون گوستا اے؟ چون بیتا سک صاحب، مئے آ ٹائم ءَ ما غریبیں مردم، غریبیں طالب بیتگیں، مارا ہرچ نہ رستا۔ انی ما وتی چوکی استے بی ٹی ما داخلہ داتا، 1 لاکھ روپیہ یہ استے ایڈمیشن فیس بیتا۔ ہاں۔ اور 20,000، 25,000 آئی استے منتھلی خرچہ اتکا۔ بلے ما اودا وانیتا۔ آ ٹائم ءَ منی 300 بیتگاں، گل محمد وفا ءِ بزگ ءِ 200 300 بیتگاں۔ مارا ہمے ماہ کہ بیتا، مارا ہمے بس ءِ ٹکٹ نہ بیتا، ما برویں لوگا چکرے بجنیں، مات مردماں، چکاں، براتاں، گوہاراں بچاریں۔ 15 کلدار ٹکٹ بیتا، بلے مارا نہ بیتا، یقین بکن۔ ما استیں شدگی بزگی یہ علم حاصل کتا و دیما شتگیں۔ سرپد بین، من و گل محمد وفا ہستے شد بھی نہ بیتگیں۔ عام سنگت، باز سنگت بیتگاں، آ شتگاں، بلے ما شد بھی نہ بیتگیں، اور ما ہمدا میسا نشتگیں، من میسا نشتگیں، میسے مونیٹر ما بیتگاں، بلے اسٹوڈنٹ نہ بیتگ، درو شتگاں، من گل محمد وفا دو پہ دو نشتگیں، میسا چھتا وپتگیں، نیو ہاسٹلے گا۔ گڑا ادا ہستیں گل محمد وفا ءَ منا یاد ہے کہ اے ٹیبل دیما اشی ہستیں چو طبلہ جت و اے کپوتاں پہ دلی زیمی بنالے ظفر علی ظفر شعر ءَ اشی ہستیں، اے من چارے بیہوشی ءَ جاں اشی ءَ۔ او، یعنی باز زہیراں زرتا مرد اے شعر ءَ۔ بلے اے ٹیم ءَ تو زانگا کہ گل محمد وفا شاعری کنگا یا جی او، ما چو زانگا گل محمد وفا لکھوکے شاعرے جی او۔ ما ہما ہمدا شروع، ہمے ٹیم ءَ شروع بی۔ ہاں، شمئے کرا شعر ونتگے کدی، کدی، کدی۔ جی، او، کدی، کدی۔ تئی یک بلاہیں مہربانی اے صمد صاحب، اش کہ گل محمد وفا ایکسیڈنٹ بو، ویل ءِ آماچ بو، بیران بو، ہمے ٹیم ءَ منی خیال تئی اسکول ءِ ٹیچر ات، اے دوران ءَ۔ منی اسکول ءِ ٹیچر، جی۔ بلے تو آ وچہ دنیا شتہ، بلے تو کہ اے سنگت وفا ءِ کلیات ءِ چن ءُ لانچ ءِ تیاری ءَ اتاں، رند ءَ سنگتاں معلوم، بلکہ تو وت حال داتگ اتاں، منظور بسمل، منا، نعیم وفا ءَ، کہ وفا ءَ لہتے شعر منا داتا، منی کرا ایر ایں۔ اے ایمانداری ءِ مزنیں ثبوتے کہ تو آئی ءِ کہ استیں شاعری پاریزتا وتی کرا۔ اے شعر ترا چون داتگ اتنت؟ چے گوشتگ ات ترا؟ اے وجہ ما ہمشی بلو ءَ کہ چھٹی بی، سہ چار روچ چھٹی ءَ من گوشی بریں منی علاقہ ءَ۔ من گو وفا صاحب، اے راہ کچ ءَ، من ہمر گاڑی ءَ گوں، الٹو ءَ کلنڈکے گون ایں۔ گوشی بریں، لازم بریں، ہمودا ما شنکے داشتہ تئی واسطہ، اے شنکا ما کشاں بریں تو۔ من گو بریں، ما چدا سوار بیتیں، ما شتیں ہمودا، اودا کہ ما شتیں، واجہ ہستے شنکو منی گاڑی ءَ کو۔ او ڈائری من داتی ہمدا۔ واہ۔ اے ڈائری ہستیں، آئی ءِ درستیں باز شعر، اردو شعر و بلوچی شعر آئی توکا، ڈائری توکا ہستتاں۔ منا داتنتی، گوشی، اے من نیمگا تحفہ، اے کسا مدیے۔ سرپد بے نا۔ تقریباً بازیں سالیا چہ پد تو من مجبور کو، منظور بسمل ءَ من مجبور کو کہ ستاں اے ڈائری ءَ تو وڑے بکن، ما چاپ کنیں، چشیں نائیں۔ من گو شر ایں، ما دا ہمشے منظور، ما شتاں مسقط ءَ، منظور بسمل دستا دا۔ او منی یلا ہمودا من دا ترا دا۔ تو کاپی داتگا، منا داتگا، پدا من دیم the سنگتاں کمپوز بوتا، کار بوگا آئی سر کلیات، وفا کلیات سر کار بوگا۔ نے، اے گل محمد وفا صاحب گو کسے مدے، ایشی ءَ، اے تئیگیں، ایشی ءَ بدار بنا گوشی۔ اے ٹیم ءَ کہ وفا ملنگ ات دیوانگ ءَ، اے ٹیم ءَ تئی سنگتی ءَ گوں برجاہ ات؟ چوشیں قصہ ای ترا یاد ہے؟ جی ہو، زرین بگا ٹیچر ءَ، سر زرین بگا ٹیچر ءَ مارا پجہ نہ ہو۔ یقین بکن من نشتگاں، مارا پجہ نہ ہو، لفٹ نہ دا۔ چکا وتی ہوشا نہ بزا۔ او باز قابل شریں سنگتی ہمیں۔ باز زبردست۔ اچھا، تو کہ ادا جناح کوٹ کراچی ءَ سندھ مسلم کالج ءَ کہ استیں وانگ ءَ ئے، ادا مبارک قاضی صاحب ہم تئی کہ استے گوما سنگتی بی، شما یکیں ہاسٹل ءَ بے۔ اے چونیں زندگی ہے قاضی صاحب ءِ گوما، شما پروگرام مراگشاں بار زورے؟ جی ہو، ما استیں جناح کوٹ ہاسٹل ءَ 40 نمبر کمرہ ءَ ما نشتگتیں، ہر وہدا استیں سنگت، مختلف سنگت اودا، کوسٹل ایریا مردم، پسنی گوادر مردم سک باز ءَ ادا۔ ما تقریباً ادا دو سئے سنگت تیں، ما یکیں کمرہ ءَ تیں، ملا صاحب ءَ مئے کرا آورتے کہ شی داخلہ بدیے تو بوانے نے، مگو شر مئے کرا بیتا۔ جی آر صاحب۔ اچھا، ادا استیں ما کہ ایس ایم کالج ءَ 84 ءَ ما داخلہ زو۔ 84 ءَ سر۔ ایس ایم کالج ءَ ما داخلہ زو۔ گڑا ما جناح کوٹ ہاسٹل ءَ کمرہ ءَ زور، غلام محمد صاحب ءَ، او یونس صاحب مئے استیں حبیب بینک آیا، مندے گیں بلوئے گیں۔ اشاں انگو آنگو ما زور یک کمرہ گپت، وارڈن کرا زبردستی پہ جنگ و پہ چوپ، انگو آنگو ما گے کمرہ، گڑا مارا کمرہ رسے، ما سئے چار مردم کمرہ نشتیں۔ گڑا اے ٹیم با استیں ما وانگاں، قاضی صاحب و بار بار آتکا مئے کرا، ہر وہد آتکا۔ قاضی، مکہ امام بخش مستانہ یا روچی آتک۔ من گوشی صمد، واجہ غلام محمد پارٹی کئیت ایں، اودا تو نیائے گوں۔ گڑا مستانہ جناح کوٹ اتکگ تر و تابیا ہمودا، گوشی واجہ اے درست کایاں، تو نیائے مئے کرا لیاریا۔ من گو من کایاں روچی، گوشی بیا منی باغا بچار۔ یا روچی بیا منی باغا بچار۔ من گو شر ایں۔ ما گڑا در اتکیں، ما اتکیں لیاریا واجہ، کہ مستان کلب ءَ شتیں۔ کلب مگہ یہ حمام ہم ایگاں بی، چو گونڈکو کلب یا بزگے۔ ہاں۔ او باغ ہستے یا امبے میں تجا ہلے۔ یا امبے۔ یا امبے تجا، میں گڈا گیریں، تج درتکا، باغ ہمیشیں، ما ویرا مرتا بند۔ باغ کجے، ما مر صاحب، تی باغ کجے، مر باغ پیش در، کچھ باغ اشے نا۔ یہ باغ ہے۔ ہمیں امبا اسی باغ۔ آئیے ہم محبت ہوتا جو شمارا لوٹا، یہ کلب ہوتی پیش دار کی ہوتا۔ مائے وہ سکے دوستیں مردیں مستانہ۔ واجہ مبارک قاضی صاحب ٹیم با، وہ میں دوستیں مردم تا ہما ٹیم با۔ 84 ءَ۔ قاضی صاحب گڑا شما دیگہ شعر ونتا۔ قاضی صاحب طبیعت ءَ آ ٹیم ءَ؟ آ ٹیم ءَ برابر ءَ، ہنی بگڑتا، آ ٹیم ءَ سک برابر ءَ۔ یا آ ٹیم ءَ برابر نہ تا، ہنو برابر ہے۔ نہ، ہم آ ٹیم برابر ءَ سر۔ تئی گو قریب رے حال احوال بھی؟ ما ہر وہدا، ما مانو انٹرویو کو تا تازہ تو چارتے قاضی صاحب۔ او پنسنی ہم آنے ما تے انٹرویو چارے جی، او پنسنی ہم رو ہر وہدا چارانے۔ بلے من داتکا یک دوبارہ من لوگ آتکا، من بیٹھک آتکا۔ صحیح، صحیح۔ او۔ واجہ دگہ یک کارستے بلوچی ءِ گوشندہ ءِ باز خوش دلیں، تئی وڑیں باز زیبائیں انسانیت طاہر پیشکانی مئے سنگت ات، ما شما باز جاگہ نشتہ پاد کے۔ جی ہاں۔ طاہر صاحب ءِ گوما تئی دوچار کپگ، ملاقات، ایز اے انسان چون تو دیستگا، ایز اے گوشندہ تو چون دیستگا، ایز اے شاعر آ تو چون دیستگا؟ آئی لہتے یاد مئے گوما شیئر بکن۔ جی او طاہر صاحب واجہ یہ ڈولا ما دی کہ اسحاق محمود 81 ءَ اتکگا مودا مندا منی کرا۔ او عزیز صاحب انی ڈی او ہیں، اودا گوادر ڈی او ہیں عزیز صاحب۔ طاہر پیشکوان ناکوزتکیں۔ ہاں۔ پتے براتاں یہ اتکتا مودا شان، ما اودا استیں لائبریری پاک کنگا ہیں پیشکوانا تو مارا کتاب متاب لاتے بدے گو۔ گڑا من کرا استیں ہما کتاب ہستا ما ٹیبا انسان بڑا کیسے بنا۔ او مختلفیں کتاب ہستا، ما اشیا پنچ شش کتاب ہما ٹیما دا من نامی لکھ کے اے مردا برتاں۔ گڑا اے مرد منی اسکرین ءَ گار بی۔ گڑا منی سنگتے اتکگا علی داد محمد چہ دبی ءَ یا شریں گاڑی ءَ گون اتکگا، من ہمشی بریں کوسٹل ایریا ءَ چکرے جنیں۔ گوں بریں ما شتیں۔ ما واجہ گوادر ءَ کہ ما شتیں، ما اللہ بخش صاحب ڈی ایس پی صاحب ءَ ٹیلیفون نیجا، واجہ اللہ بخش صاحب منی برازتکیں سیادی ءَ۔ ڈی ایس پی صاحب، بلے۔ ہمے آواران ہیں۔ جی، جی۔ ڈی پی او بیتا جی۔ پنجگور ءَ۔ جی۔ گڑا منا گوشی بیا گورنر ہاؤس ما تئی واسطہ ہستیں، حالی کتا بیا ہمودا بنند۔ ما اودا شتیں، علیا وش نبی یہ جاگہ، گوشی یہ جاگہ سنسانے جاگہ، ادا ہچ نی، برے بخشی ہوٹلا۔ ہاں۔ من گو شر من پدا اللہ بخش صاحب سر ٹیلیفون کو کہ ادا منی ہمراہ وش نبی۔ مارا بخشی ہوٹل ءَ جاگہ بدے، گوشی، بلے بیا کمرہ یے ہمودا بک کتہ شما واسطہ بیائے۔ گڑا ما شپا شتیں ہمودا، اودا میوزکا، ہمے سرود مرود جا عمرا، ہاں۔ پارٹیا شان گانا جا مارا وش بی ہمدا من اشتیں سنگت۔ گڑا ما پدا شتیں پیشکوانا، پیشکوانا کہ شتیں، ما نزاں اسحاق محمود، من بے حال اسحاق محمودا۔ ہاں۔ ما بے حالاں قدرتی یک جاگہے لوگے ہستیں ڈولداریں، ما ہمے لوگ کرا گوزگا اتیں، یہ لوگ سک ڈولدار، من گو یہ شہر، مردا شہر بنائتا یہ لوگ۔ مارا یکے گوشت، مئے لوگ چارگا شما زانے مردم؟ من گو ما نزانیں۔ گوشی، بریں اشمن پیش دارم مردا۔ من گو بریں۔ ما شتیں اودا توکا یہ مردا منا دی و چیز بی من گلائش کت، اے سمد صاحب تو ادا اتکگے؟ من گو، من پجہ نیاراں۔ گوشی تو من پجہ نیارے؟ من گو، انا۔ گوشی من اسحاق محمود ہاں، من تئی کرا اتکاں 81 ءَ۔ تو من بڈی کتاب داتا، منی ہستیں الماری ءَ بچے کتاب تی ایر اندن گا۔ وانوکیں مردم اسحاق صاحب چنے۔ ہاں، وانوکیں مردمے۔ نیں گڑا منا، من گو ما رہیں، گوشی سوال پیداک نبی، نیں بنند، نیں طاہری لوٹاں، طاہر پیشکوانی لوٹاں، طاہر پیشکوانی واقف بی۔ پدا اکبر گورگیج ہمودا، اکبر گورگیج منا وقت طاہر صاحب تی ہمے دبزم، ہمدا نی ملاقات بی۔ طاہر گڑا منا یلو ندا، گڑا ہما روچگا چہ رند طاہر ہر وہدا، ہر چینا منا رابطہ، ٹیلیفون، روگ آیگ، مند آتکا منی لوگا، تربتا منی لوگا آتکا، من نیاتکگاں۔ بس مو باز شریں انسانیا۔ شما واجہ نشتگے، ما شما دیوانا نشتگے، شما انچو فری بوتگے، جوک، کندگ، مزاق۔ طاہر وڑیں انسان سر، ما ادا کم گنداں۔ آئیے جوک، آئیے مزاق ہستیں، آئیے وشیں چین روح۔ روح، باز، جی، باز، باز انسان، خوبصورتیں مردم، یا اللہ، بہت۔ اللہ جنت نصیب۔ اللہ جنت نصیب بکن۔ سمد صاحب، تو با گندے کہ ہر ٹائم سفر تو کائے گو تی گاڑی آ، برے برے ڈن سرا نشتگے، ہمودا کوکنگ کنگا ہے، ورگ رہے، ای شوق چونی شوقی شکار ترا گیش۔ جی او، ما و ذہنا ہر وہدا دائرہ، ما گوشاں، یا اللہ، مئے ملک گر علم بی، گاڑی توکا من درستیں چکاں سوار بکناں، چو کوہ دیما بننداں، منی تپنگے ببی، منی تمبو دا بلگی، من درستیں چیز ہستے، سہولت اللہ شکریں۔ ہمودا من بپچاں مرگے چیزے بنندیں، گونڈو لیب بکناں، بلے مارا اے قسمتا دنگا بیگا نئیں۔ تو بلے ورگ وت گرادے، ما کوکنگ وت کنے؟ کوکنگ سر ما سک زبراں۔ ما پچے کہ من ترا ہمے گپ جاں، ما غریبیں مردمے بیتگاں۔ ہاسٹلاں، 79 کہ ما ہاسٹل نشتگاں، ما اودا کوکنگ وت کتا۔ ادا 84 ءَ کہ ما ایس ایم کالج ءَ داخلہ زرتا، داں 86 ءَ 2 سال ءَ ادا کوکنگ ما وت کتا۔ واہ۔ ادا بانس روڈ نزی بیتا، داں سامان گپتا، گوکی گوشت پائے، نزاناں ہمے سبزی وغیرہ ما اودا ہڈ کتا، ما سنگتاں وارتا، باز ما زبر بیتگاں۔ زبر۔ پکنکاں من رواں، شکاراں رواں، ما ہر وہدا ورگ ہڈ کناں۔ صحیح۔ شریں ورگ ہڈ کناں۔ صحیح، صحیح۔ ہاں۔ تو مردم شناسیں، وجہ مردمی ہے، مردم طبیعت ءَ زانے، پجا کارے مردم ءَ۔ اے بلائیں کارے مردم شناسی، مردم پجارگ۔ تئی حلقہ ءِ توکا طاہر صاحب، ما ایوکا طاہر صاحب تئی دیوان ءَ دیتا کہ کندگ و مذاق و مسکرا شما سک باز۔ انگتا تئی کہ استیں چو حلقہ ءَ استیں کہ تو آ سنگتانی گوما نندے، ہمے وڑا فری ہے، تو وتی پروفیشنل لائف ءَ یک کرا کنے دمانی ءِ واسطہ عام مردم ءِ وڑا، اکثر ما ہمے وڑا ترا دیستا۔ جی ہاں۔ ما ترا پیش کر، ما تئی کرا ترسیں ہبر کرے کہ صمد صاحب کہ استیں عام لائف ءَ آ ٹائم کہ تو ٹیچر استاد بوتگے، تئی طبیعت دیستا، استاد سکے سختیں مردمے تو۔ من باز مردم گندے تو سختیں مردمے، بلے من سکے جوکری ءَ مذاق کناں۔ من گوشاں من دیوان توکا بور مبی مردم۔ بور مبی مردم۔ من یہ بکندینا، کجا وڑی نہ وڑی بکندینا۔ اور مئے سوسائٹی سر ہستے تربت توکا ہوتی صاحب ہیں، مئے قابل احترام ہیں۔ جی، جی۔ شریں زانتکارے۔ ہر وہدا ما ہمودا رہ نندیں، من ہوتی صاحب، ڈاکٹر رؤف ہیں، ڈاکٹر راشد صاحب ہیں، حمید صاحب ہیں، واجہ اللہ بخش ہستیں، مئے ٹھیکیدار بلیدہ والا، یہ سنگت مئے اودا گدرنگ بی، ہر وہدا ما نند و گند کنیں۔ نی ما ہستیں، ہر وہدا نندیں و ہر وہدا ما ہستیں، مئے چوین ہستیں۔ واجہ ما تئی لک منت، ہزار رندا تئی منتا گریں کہ تو وتی قیمتی وہدا چہ وہدا تو وتی گران بہائیں گپ مئے گوشداروکانی دیما آورتا۔ تئی منت وار۔ واجہ لائق، شما قابل احترام مئے واسطہ، شما باز مہربانی، ہر وہدا لائق۔ شرپندیں گوشداروکاں، چاروکاں، اے وڑیں واجہاں اسکرین دیما آرگ ءِ، آہانی حال تراناں، آہانی گند و ننداں آرگ ءِ مقصد مئے ہمیش انت کہ ہمے مردماں کہ اے سوسائٹی ءِ فیس آں کہ آہاں سوسائٹی ءِ چاگرد ءِ توکا چینج آورتا، چینج آرگ ءِ، بدلی آرگ ءِ کوشش کتا، آہاں تعلیم، ایجوکیشن پروموٹ کتا، دیما آورتا، تاکہ مئے نوکیں پدریچ چرے واجہاں چیزے در بہ براں، چشاں چہ بسکاں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ مہر باہوٹ ات۔